هيڏي آ. اوچي آ، هيڏي آ، هيڏي. هيڏي آ، ٻڌ، هيڏي، جلدي، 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 ٻڌ. ڳالهه ٻڌ. هي وٺ، هي ٿيلهي وٺ. هي هو جيڪو وڪيل يار مون وارو ناهي، هي ان جي گهر ڏجانء. هي وٺ، هي جيڪو ڊاڪٽر مون وارو يار آ نه، هي ڊاڪٽر مون واري يار جي گهر ڏجانء. هي ٻه ٿيلهيون ڏئي، هڪڙي هن کي ڏجانء، جيڪو ڀرسان پوليس وارو آ، ٺيڪ آ؟ ۽ هيء ٿيلهي به کڻي وڃ، هي جيڪو ڀرسان جيڪو ٻيو مون وارو يار آ، پئسي وارو نه، هي ان کي ڏجانء. صحيح آهي، سڀ منهنجا دوست ياد هجنئي، سڀن کي گهر ڏي صحيح نموني سان ڏجانء. متان ڪنهن کي وساريو اٿئي، هان؟ سيٺي ها سيٺي صبح لاء سڄي گهٽين ۾ گهميو هان پر مون کي ڪنهن به گوشت جو ٽڪرو نه ڏنو آ خدا جي واسطي منهنجي ٻچڙن کي عيد لاء گوشت ڪونهي خدا جي واسطي سيٺ ڪجهه ٻه ٻوٽيون ملنديون ته ڀلائي ٿي پوندي. ڪونهي ڪونهي گوشت هل ڪونهي ماڻ کپي ويو جيڪو هيو ڏنم سڀن کي اهو ماڻهو وٺي ويا ساڌ جو رچين آ ملئي هاڻي ڪونهي. سيٺ ائين نه ڪر هي سڀني کي ڪليون ڀري ته ڏئين ٿو پنهنجي پنهنجي پسند اڙي پوء تنهنجو به حصو رهيل آ ڇا مون ڏي يار ڪونهي نه چيم ته ڪونهي هل هل ڪونهي هل يار صفا پڻ هل ڪونهي هل. سيٺ اضحيٰ ۾ اسان غريبن جو حصو به ته هوندو آ مائٽن کي به ڏنئي دوستن کي به ڏنئي ۽ اسان غريبن جو حصو توکي ڏکيو ٿو لڳي اها تنهنجي قرباني پوء ڪاڏهون اگهندي؟ اڙي تون ڇا ولي آهين ڇا جي ڪاڏهون اگهندي؟ تون ڇا اگهائڻ وارو آهين ڇا؟ تون ڇا ٿو چوين ته اگهندي يا نه اگهندي؟ يار جڏهن هڪڙو دفعو چيم نه توهان جي اها عجيب اها غريبن جو اها جيڪو تنگ ڪندا آهيو نه توهان اهو عجيب لڳندو آهي توهان ڳالهه سمجهو ڇو نٿا؟ جڏهن چيم ڪونهي ته ڪونهي ڪونهي نه سمجهو ئي نٿا ڳالهه کي رڳو رڳو ڊرامو اچي ڪيو رو منهنجي سامهون رڳو حرام پايون. يا خدا يا خدا اسان غريبن لاء رڳو ڌڪا ۽ ٿاٻا لکيا اٿئي. اميرن کي بنگلا ته وڏا آهن پر دليون تمام ننڍڙيون اٿن ننڍڙيون. منهنجا مولا تو ته چيو اميرن کي ڏيندس ته غريبن جي سار سنڀال لهندا پر نه توکان سوا غريبن جو ڪو به ڪونهي منهنجا مولا ڪو به ڪونهي. خسيس ٻه ٻوٽڙيون گهريم وڏو سندو ڏينهن آ. هي عيد الاضحيٰ آهي جو غريبن کي گوشت به نٿو ملي ۽ امير پنهنجون ڦرجون ڀريون ويٺا آهن مولا ڦرجون ڀريون ويٺا آهن. الله اڪبر. اڙي چيو مين اڙي اڙي جمعدار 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 صاحب جمعدار صفا يار باپ ڪجين ٻيو هڪڙو تنگ پو ڪري ڏاڍو او ان جي ڪري ها الله جا ڪرم لڳا تنهنجي لاء گوشت رکيو آهي جمعدار صاحب تون ڪو ٽينشن نه وٺ ننڍڙا اڙي تون سمجھ يار پاڻ ۾ يار آهيون هيڏي کڻي آ هيڏي هيڏي آ او يا ٿيلي کڻي آ او يا هيڏي کڻي هيڏي کڻي ها تون هل تون هل تون هل هوڏو هوڏو خيال ڪر هوڏي ڏس مکيون نه هن کي تڙي وڃن هي وٺ جمعدار صاحب ڪو مسئلو ئي ناهي پنهنجي ڳالهه آ. مهرباني ضرورت نه هي ضرورت رکيو اٿئي ته کڻي ٿو وڃان. نه نه ڪو مسئلو ئي ناهي حڪم آ توهان دوستن لاء ته اسان ڪيو آ اوزار نه توهان دوستن لاء ته ڪيو آ غريبن کي آئون ڇو. توبه مولا توبه تنهنجي نالي تي ته نه ڏنئي ۽ پنهنجي يارن کي ڪيئن ٿو راضي ڪري توبه توبه توبه.